زمین تے زلزلہ آسی۔ زمین تے جیڑھے ویلے زلزلہ آسی، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها، زمین اپݨے اندر دا بوجھ ٻاہر کڈھ سٹیسی۔ یعنی بندے جیڑھے دفن ہن قبراں، انہیں کوں ٻاہر، قبراں پھٹ ویسن۔ قبراں آپے آپ، مٹی، گھڑے، ہر شے پھٹ ویسی۔ بندے نکل آسن ٻاہر۔ اللہ انہیں کوں صور پھونک کے، اللہ انہیں کوں ولا ساہ پیسی انہاں دے جسم وچ۔ اے جیڑھے مردے ہن، اے جیڑھے قبریں وچ ہن، انہیں دے جسم وچ اللہ نے ولا ساہ پاوݨے۔ اے اٹھسن۔ اے اٹھی کے، وقال الانسان ما لها، انسان آکھسی کیا تھی ڳئے، کیا تھی ڳئے؟ اساں ہاسے ٻئے پاسے، آ ٻئے پاسے ڳئے، ستے پئے ہاسے، اے کیا تھی ڳئے؟ اے کیفیت ہوسی۔ اللہ آہدے ہݨ ایں ݙیہاڑے میݙی عدالت وچ پیش تھیسن۔ انہاں دی زندگی چونکہ زمین تے گزری ہے، انہاں دی زندگی چونکہ زمین تے گزری ہے، اے ٹردے رہ ڳئے زمین تے، انہاں دے مکان زمین تے ہن، انہاں دے کاروبار زمین تے ہن، انہاں دی فصل، انہاں دی غذا زمین وچوں آئی۔ اللہ آہدے سب توں پہلا گواہ زمین ہوسی۔ زمین، مٹی، مرلہ، کنال، وگھے، مربعے، رقبے، دکان the area, گھر the area, plot, او زمین جیندے اتے اساں قدم رکھے، او زمین دا حصہ جیندے اتے اساݙی گاݙی ٹری ہے، او زمین دا حصہ جیندے اتے ٻہہ کے اساں فیصلے کیتے۔ زمین پہلا گواہ۔ یومئذ تحدث اخبارها۔ اللہ فرمیندے زمین خبراں ݙیندی کھڑی ہے، الیندی کھڑی ہوسی، ٻولیندی کھڑی ہوسی۔ زمین کوں اللہ زبان ݙیسی، مٹی، ݙلھ، وٹے کوں اللہ زبان ݙیسی۔ مرلے الیسن، کنالاں الیسن، وگھے الیسن، مربعے الیسن، ساݙی دکان دی جا الیسی۔ اے زمین ٻولیسی، اے زمین زبان ایندی ہوسی، اے گواہی ݙیسی۔ یومئذ تحدث، پہلے پہلے بندہ زمین تے آندے، زمین کہیں دی رو رعایت تھوڑی کرݨی ہے۔ زمین کیڑھا کوئی رعایت کرݨی؟ بھئی اے ساݙا ہے۔ نہ، نہ، زمین تے اللہ دی ہے۔ اللہ سئیں زمین وچھائی تاں ہے تاکہ ساݙے ہک ہک نقشے کوں زمین نوٹ کرے۔ زمین کیمرے لائی پئی ہے، زمین کیمرے لائی پئی ہے، زمین ݙیہدی پئی ہے، زمین ہر شے اپݨے اندر جمع کریندی پئی ہے۔ رات دی تاریکی آلی کیتی ہوئی بے غیرتی زمین اپݨے اندر دفن کریندی پئی ہے۔ کیتی ہوئی خیانت زمین اپݨے اندر دفن کریندی پئی ہے۔ ایں کیڑھا کوئی رو رعایت ݙیوݨی ہے؟ اے اللہ ولوں کوئی روا نہ ݙیسی، زمین ٻولیسی۔ یومئذ تحدث اخبارها۔ اے اللہ، اے بندہ ہے جیڑھا میݙی کنڈ تے چڑھ کے، میݙے اتے چڑھ کے شراباں پیندا ہئی۔ اونویں تے کہیں کہیں نہ ݙٹھا نہ ساکوں۔ لیکن زمین تے چپ نہ کریسی، کوئی ساݙی بوا تھوڑی لڳدی ہے، بھئی ساݙا حیا کر ویسی۔ اے تے اللہ دی وچھائی ہوئی ہے۔ ایں تھوڑا لحاظ کرݨے ساݙا۔ یا اللہ، میں گواہی ݙیندی ہاں، اے میݙی پشت تے رہ کے بدکاریاں کریندا ہئی، چوریاں کریندا ہئی، غیبتاں کریندا ہئی، قتل کریندا ہئی، الزام لیندا ہئی۔ زمین ٻول پئی ہے۔ اے تاں اتھوں، اچھا، گواہ گواہی ݙیوے ساݙے خلاف تے پتہ ہی نہ ہووے بھئی اے گواہ گواہی ݙیسی تے تاں بندے کوں جھٹکا لڳدے۔ بھئی اے گواہی ݙیسی، اے تاں ساکوں پتہ ہی کائنا۔ اللہ سوہݨا فرمیندے، ساکوں پتہ لڳ ونڄے نا مسجد وچ کیمرے لڳے کھڑن، اساں محتاط رہسوں۔ اللہ آہدے زمین کیمرے لائی ٻیٹھی ہے، تساں محتاط کیوں نہیں تھیندے؟ زمین جو کیمرے لائی پئی۔ یومئذ تحدث اخبارها۔ کل قیامت آلے ݙینہہ اللہ دی عدالت وچ کیس درج کیتا ویسی، ساری زندگی دے رجسٹر پیش کیتے ویسن، نامہ اعمال پیش کیتا ویسی۔ جیڑھا کجھ اے زندگی وچ کریندا رہ ڳئے، سارے دا سارا ہک مووی دی صورت وچ اللہ دی بارگاہ وچ پیش کیتا ویسی۔ اللہ فرمیسی، میں مووی بعد وچ چلیساں، پہلے گواہ پیش کرو۔ ہو سڳدے انکار کر ݙیوے تے بعد وچ آکھے، اللہ میرے نال ظلم کیتے، میں چنڳے کم کر کے آیا ہامی۔ میں اللہ پاک آپ وی ݙیہدا رہ ڳیا ہم، لیکن میں آپ وی گواہی ݙیساں۔ جیڑھے کیس the رب گواہ ہووے، حضرت، اللہ گواہ ہوسی۔ بچدے کیسے؟ اللہ گواہ ہوسی۔ اللہ دے میں بعد ہے، پہلے انہیں دے گھروں گواہ کٹھے کرو۔ یومئذ تحدث اخبارها۔ زمین جیڑھے گھر دے مرلے اچ، مکان اچ رہندا، اوندی اپݨی زمین جیڑھے ایندے ناویں آئی، او گواہی ݙیندی کھڑی ہوسی۔ جیڑھی زمین رہیندا ہا، ناز کریندا، او گواہی ݙیندی کھڑی ہے۔ یومئذ تحدث اخبارها، اے پہلی گواہ زمین ہے۔ میں مختصر ہی میں، ٹائم بڑا تھوڑا ہے، گواہ ڈھیر ہن، بس یاد کریندے ہو۔ زمین گواہی ݙیسی۔ مطلب اے ہے، اڄ دے بعد سوچ سمجھ کے ٹرݨے، قدم پھونک پھونک کے ٹرݨے۔ سیاݨے آہدے رہندن، چادر دیکھ کر پاؤں پھیلائیے۔ سمجھ آئی ہے؟ کوئی نہ پیا ݙیہدا ہووے، لیکن زمین گواہ ہے۔ خیال کرے، زمین گواہ ہے، اے پہلی گواہ۔ اللہ تعالیٰ نے ݙوجھے گواہ دا ذکر فرمائے، زمین گواہی کھڑی ݙیندی ہے۔ اے آہدے کائنا اللہ، اے ایویں ڳالھ ہی نہیں ہے، اے ایویں الزام ہے، میں ہاں ہی کائنا۔ اللہ کریم فرمیسی، ݙوجھا گواہ پیش کیتا ونڄے۔ یا اللہ، ݙوجھا گواہ کیڑھا ہے؟ اللہ فرمیندے، ان علیکم لحافظین کراما کاتبین یعلمون ما تفعلون۔ آ فرشتے ہو، جیڑھے کراماً کاتبین آوے، کاتبین دا معنی ہے ہک ہک شے کوں نوٹ کرݨ والے آوے۔ ان علیکم لحافظین، میں تہاکوں بندیں دا نگران بݨایا ہئی۔ ہر بندے دے نال ݙو فرشتے مقرر ہن۔ جیڑھے ویلے ماں دے پیٹ دے بندہ ٻاہر آندے، فرشتے نال ہوندن۔ جیڑھے ویلے ساہ نکلے، فرشتیں دی ڈیوٹی مک ویندی ہے۔ بندہ رات دی تاریکی اچ ودے، کاپی پنسل چاوݨ والے فرشتے نال ہن۔ بندہ کلھا تے تنہا تے خلوت اچ ٻیٹھا ہویا ہے، کوئی دنیا دی طاقت نہیں پئی ݙیہدی، لیکن اے کراماً کاتبین کاغذ پنسل چا کے نال مونڈھیاں تے ٻیٹھے ہوئے ہن۔ اللہ دے زمین دی گواہی دے بعد فرشتے پیش کرو، فرشتے رجسٹر چاسن، نامہ اعمال چاسن۔ اللہ، اے کھلدا ہا، اساں نوٹ کریندے ہاسے، اے مذاق کریندا ہا، اساں نوٹ کریندے ہاسے، اے مندے کڈھدا ہا، اساں نوٹ کریندے ہاسے، اے الزام لیندا ہا، اساں نوٹ کریندے ہاسے، اے نمازاں پڑھدا ہا، اساں نوٹ کریندے ہاسے، اے صبر کریندا ہا، اساں نوٹ کریندے ہاسے، اے جیڑھیاں جیڑھیاں بکواساں کریندا ہا، اساں نوٹ کریندے ہاسے، اے لک کے شراباں پیندا ہا، اماں ابا کے تاں لکیا ہویا ہا، پر اساں نوٹ کریندے ہاسے۔ ان علیکم لحافظین کراماً کاتبین یعلمون ما تفعلون۔ پہلی گواہ زمین ہے تے ݙوجھے گواہ کراماً کاتبین۔ اے وی کہیں دی رعایت نہیں کریندے۔ تہاݙے نال وی ہن، میݙے نال وی ہن۔ ہݨ تاں سوچ سمجھ کے فیصلہ کیتا کرو، لکھیندا پئے۔ میݙے فیصلے دا تہاکوں پتہ نہ لڳسی، کوئی ڳالھ نہیں، وقت میݙا گزر ویسی، میں داہ مار ویساں، لیکن انہیں کوں کون سمجھاوے بھئی نہیں لکھݨا؟ انہیں کوں کون سمجھاوے؟ اے تاں لکھ ݙیسن، رجسٹر تیار ہے۔ چوری سگریٹ پیتی می، چوری بدکاری کیتی می، خیانت کیتی می، مالک کائنی، مالک دے ڳلے وچوں چوری کیتی می، اے تاں کہیں دی رعایت نہیں کریندے۔ اے تے نہیں رعایت کریندے۔ زمین پہلی گواہ ہے بھائیو، اور اے فرشتے جیڑھے نال ٻیٹھن، اے گواہ ہے۔ اچھا بھئی، ہݨ فرشتے آہدن، اللہ اساں گواہ ہیں۔ اللہ فرمیسی، تہاݙے کے پروف؟ اے چا ݙیسن۔ 100 رجسٹر ہن، کہیں دے 200 ہن، کہیں دے 150 ہن، زندگی دے اعتبار نال، کہیں دے 20 رجسٹر ہن، ہک ہک چیز لکھی پئی ہے۔ حیرانگی دی بات ہے یار، ہک ہک۔ حدیث اچ آندے، اٻاسی جو اساں ݙتی ہوسی نا، اوہی فرشتے لکھ سٹی۔ نچھ جیکوں آئی ہے، او وی لکھی پئی۔ اور شاید اللہ کریم فرمیسی، فرشتیو، نامہ اعمال جیڑھا تساں تیار کیتا ہئی پیش کرو۔ رجسٹر پیش کیتے ویسن۔ اللہ فرمیسی، تولیساں بعد اچ، پہلے نامہ اعمال ایندے سامݨے رکھو۔ پہلا رجسٹر۔ اللہ کیا آکھسی؟ اقرأ کتابک اے کراماً کاتبین نے جیڑھا تیݙا نامہ اعمال بݨائے، ایکوں آپ پڑھ۔ نہ پڑھیا ہویا وی پڑھدا کھڑا ہوسی، نہ پڑھیا ہویا وی پڑھدا کھڑا ہوسی۔ اقرأ کتابک، شاباش، پڑھ ایکوں۔ اقرأ کتاب، پڑھدا کھڑا، ورقے ولیندا ویندے، ہک مکے رجسٹر، ٻیا مکے، ٻیا مکے، ٻیا۔ قرآن گواہی ݙیندے۔ ووضع الکتاب فتری المجرمین مشفقین مما فیہ یقولون یا ویلتنا ما لہذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا۔ اللہ فرمیندے، ورقے ولیندا ویندے تے ولیندا ویندے تے نال نال ہݨ الاوݨ پئے ڳئے تے آکھݨ پئے ڳئے، یا ویلتنا، ہائے بدبختی۔ ہݨ جو تساں بعد وچ آکھو بھئی ساکوں پتہ کائنا، پھر نہ کہنا خبر نہ ہوئی۔ یا ویلتنا، ہائے بدبختی، ما لہذا الکتاب، اے کتاب کیوں پئی الیندی ہے؟ بھلا کتابیں کوں وی زبان ہوندی رہندی ہے، ایکوں کیا تھی ڳئے؟ اللہ تے ݙر ویسی تے آہدا کھڑا ہوسی، لا یغادر صغیرۃ ولا کبیرۃ، ایں نہ کوئی چھوٹی چیز چھوڑی ہے، نہ کوئی وݙی چیز چھوڑی ہے، الا احصاہا، ایں تاں سارا نامہ اعمال لکھ سٹے۔ احصاہا، ایں ہر شے شمار کر ݙتی ہے۔ احصاہا، ایں ہر شے نوٹ کر ݙتی ہے۔ میݙا ٹرݨ وی نسی بچایا، میݙا ٻہݨ وی نسی بچایا، میݙی مذاق وی نسی بچائی، میݙا مندا وی نسی بچایا۔ لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا ووجدوا ما عملوا حاضرا۔ جیڑھا کجھ زندگی اچ کریندا رہ ڳیا ہوسی، ہر شے دے سامݨے آ ویسی۔ اللہ فرمیندے، تریجھے نمبر تے ایندا اپݨا نامہ اعمال گواہ ہوسی۔ فرشتے گواہی، کتاب، نامہ اعمال، ساری زندگی دے صفحے۔ ایں سمجھ، میرے ݙے دیو، میں تہاکوں ٻولیے ݙساں۔ جیڑھی شراب پیتی سے، شراب گواہی ݙیندی کھڑی ہوسی۔ نامہ اعمال دا ایہو مطلب ہے نا، ایہو مطلب۔ جیندے نال میں بدکاری کیتی ہے، او بدکاری گواہی ݙیندی کھڑی ہوسی۔ میں جیڑھا جھوٹ ٻولیے، جھوٹ گواہی ݙیندا کھڑا ہوسی۔ یعنی جیڑھی میݙی کیتی ہوسی، او گواہی ݙیندی کھڑی ہوسی۔ لکھی جو پئی ہوسی سب شے، سب شے لکھی پئی ہے، ہر شے محفوظ ہے۔ زمین گواہ ہے، یاد کرݨا تہاݙی ذمہ داری ہے۔ فرشتے گواہ ہیں تے نامہ اعمال گواہ ہے۔ انہیں ترئیے گواہیں اچ کوئی رعایت؟ کتاب وی ہے، آپ آہدا کھڑے، ہر شے، ہر شے موجود ہے۔ آپ آہدا کھڑے، اتھاں تاں ہر شے جمع ہے، ہر شے۔ پہلے نمبر تے زمین گواہی ݙیسی، ݙوجھے نمبر تے کراماً کاتبین گواہی ݙیسن، تریجھے نمبر تے بندے دی زندگی دی کتاب گواہی ݙیسی۔ چوتھے گواہ دا ذکر کراں، میرے نبی کریم دی حدیث ہے، اے ݙینہہ گواہی ݙیسی، اے رات گواہی ݙیسی۔ حدیث ہے۔ سویر نال جیڑھے ویلے سورج طلوع تھیندے، فجر فجر نال اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اے ݙینہہ آوازاں ݙیندے، ہر بندے کوں آہدے، اوئے ابن آدم، یا ابن آدم، انا خلق جدید، اعمل فی خیرا، اشہد لک خیرا۔ اڄ جیڑھا میں جمعے دا ݙینہہ ہاں، میکوں اللہ نے نواں پیدا کیتے، میں کل خمیس آلا ݙینہہ نمی، میں پچھلے جمعے آلا ݙینہہ نمی، اڄ میں نواں ݙینہہ ہاں۔ انا خلق جدید، تے میݙے وچ اعمل فی خیرا، کوئی چنڳے کم کریں، اشہد لک خیرا۔ قیامت آلے ݙینہہ میکوں اللہ نے گواہ واسطے پیش کرݨے تاکہ میں تیݙے واسطے خیر دی گواہی ݙے سکاں۔ میں او پچھلا جمعہ ٻیا ہا، اڄ آلا جمعہ میں ٻیا ہاں۔ بندے دی زندگی ہے 60 سال، 60 سال دا ہک ہک ݙینہہ وکھرا ہے یا نہیں؟ ہر منگل ہکو جیہاں نہیں گزردا، ہر جمعہ ہکو جیہاں نہیں گزردا، ہر 8 آلا ٹائم ہکو جیہاں نہیں گزردا، ہر فجر آلا ٹائم ہکو جیہاں نہیں گزردا۔ اے ݙینہہ، اے رات، مغرب تھئی ہے، بندے کوں اللہ آہدے، ایں رات نے آواز ݙتی ہے۔ یا ابن آدم، انا خلق جدید، میں نویں رات ہاں، اعمل فی خیرا، میݙے اچ خیر دے کم کر، اشہد لک خیرا، تاکہ میں تیݙے حق اچ کوئی چنڳی گواہی ݙے سکاں۔ ݙینہہ گواہ ہے، رات دا اندھیرا گواہ ہے، ݙینہہ دی روشنی گواہ ہے، زمین گواہ ہے۔ سمجھ آئی ہے؟ اساں انہیں دے حق اچ کوشش کرݨی ہے بھئی انہیں کوں اپݨا بݨاؤں۔ زمین کتھیں ساݙے خلاف نہ ہووے۔ اللہ نے پیسہ ݙتے تے پیسے کوں بچاؤں۔ اللہ نے عزت ݙتی ہے، عزت کوں بچاؤں۔ اللہ نے شان ݙتی ہے تے شان کوں بچاؤں۔ اللہ نے بھرم ݙتے تے بھرم کوں بچاؤں۔ نکی جھئیں کمزوری ݙکھاوݨ نال اپݨے بھرم کوں ضائع نہیں کرݨا، برباد نہیں کرݨی ہر شے۔ اللہ دا شکر ادا کرݨے اور اللہ دی بغاوت اور نافرمانی کے بچݨے، تاکہ سرخرو تھیوں، شرمندہ نہ تھیوں، سرخرو تھیوں، ذلیل نہ تھیوں۔ زمین گواہ ہے، فرشتے گواہ ہن، نامہ اعمال گواہ ہے، تے ݙینہہ تے رات کیا ہے؟ گواہ ہے۔ اے چار گواہ تھی ڳئے۔ ہݨ تھوڑا جیہا پنجویں گواہ تے غور کر۔ اے ہݨ میں پنجویں گواہ ݙسیندا پیاں، اے تاں سرو گھر دن، سرو گھر دن، گھر دن سرو۔ ایں بندے نے زمین دا انکار کیتے۔ میرے ݙیکھو، ایں بندے نامہ اعمال دا انکار کیتے، ایں بندے فرشتیاں دا انکار کیتے، ایں بندے ݙینہہ تے رات دا انکار کیتے۔ اللہ فرمیسی، ایویں کھڑے، حدیث اچ آندے، ایویں کھڑے۔ وہ اللہ دے انہیں آپو لکھی، فرشتے، اے فرشتے آپو لکھا ہے، اللہ، میں ہی نہیں۔ انکار، انکار، جی نا ساری عادت۔ ایݙے ݙیکھو، پنجواں گواہ۔ اللہ دے ایویں کھڑا ہوسی، مروڑے دے پترو۔ کھڑیاں، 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 ہتھ ہلاوݨ پئے ویسن۔ ہتھ ہلاوݨ پئے ویسن۔ بدبختا، کوڑ مرݨ آکھݨی۔ فرشتے آپو لکھ دے۔ حیا نہیں آندی تک۔ الیوم نختم علی افواہہم۔ اساں ایندے منہ تے تالا لا ݙیوݨے۔ ایندے منہ تے مہر لا ݙیوݨی ہے، سی ݙیوݨے، ایندا منہ تے زبان چل نہ سڳدی ہوسی۔ اللہ دے، وتکلمنا ایدیہم، کلام کریں گے ہم سے ان کے ہاتھ۔ وتکلمنا، ڳالھ کریسن ساݙے نال۔ وتکلمنا، کلام کریسن ساݙے نال۔ ایدیہم، انہاں دے ہتھ، ہتھ آہدے کھڑے ہوسن، حیا نہیں وی آندا، ساݙے ذریعے چوری کرنا ویں، حیا نہیں وی آندا، ساݙے ذریعے بلٹ چلایا وی، بندہ ماریا وی، حیا نہیں وی آندا، ساݙے ذریعے شراب دیاں کپیاں، ساݙے ذریعے اپݨے منہ تک نینا ویں۔ اللہ پاک فرمیسی، ہتھ ہلاوݨ لڳ ڳئے۔ ہݨ ایکوں کون چپ ݙیواوے؟ ہتھ ٻولیندا، مار کہیں کوں تھپڑ، آپے ہلیسی۔ اے کیمرہ ہی وی، اے کیمرہ ہی وی، اے کیمرہ ہی وے، اے کیمرہ ہے۔ ایں ہتھ دے ذریعے کائنات اچ جو کجھ کریسیں محفوظ ہے۔ اے ہتھ آپ ٻولیسی، کیسٹ آلی کار چلسی۔ اے کیمرہ ہے، ریکارڈنگ ہوندی پئی ہے۔ مار کہیں کوں جیویں دل آہدی، تھپڑ مار، چاٹ مار، ایندے نال چوری کر، ایندے نال شراب پی، ایندے نال جوا کھیݙ۔ اے ہتھ کیمرہ۔ الیوم نختم علی افواہہم، منہ بند کر ݙیساں۔ سرائیکی اچ ترجمہ بݨدے، اللہ آہدے میں ایندے ٻوتھے بند کر ݙیساں۔ بکواس نہ کر۔ زمین غلط ہے، فرشتے غلط ہیں، نامہ اعمال غلط ہے، ٹر ٹر گھتی کھڑیں، بند کرو ایندا منہ۔ پاس کھڑا کریندے۔ اللہ آہدے وت ہتھ گواہی، اساں ہتھاں کوں، ایندی زبان منہ تے گدی وچوں کڈھ کے میں ہتھیں کوں ݙے ݙیساں۔ ہتھ لیسن۔ وتکلمنا ایدیہم۔ مسیں ہتھیں چپ کیتی ہے، قرآن آہدے وتشہد ارجلہم، پیر گواہی ݙیوݨ پئے ڳئے۔ پیر۔ ہݨ انہاں دا کیا کریسو؟ پیر گواہی ݙیندے پئن، ساݙے ذریعے چل کے ویندا، بے غیرتیاں کریندا۔ گھروں گواہ جلے خلاف آ ونڄن، بندے دے منہ اچ کجھ راہندی ہے؟ اے پنجواں گواہی وی ہتھ تے پیر۔ اللہ آہدے پیر گواہی ڳئے، اے ہݨ کھڑے تھیا، ہݨ پریشان ہے، روندا کھڑے، ہݨ کیا کراں؟ اللہ سوہݨا فرمیندے، حال ݙیویں ہا، اللہ پاکا میں کیا کر سڳداں؟ تھوڑی دیر دے بعد جیڑھے ہتھ ہلیندے کھڑے ہن، انہیں کوں چک پاوݨ لڳ ویسی۔ تہاکوں کہیں آکھے تساں ٻولو، تہاکوں کہیں آکھے تساں الاؤ۔ یوم یعض الظالم علی یدیہ۔ ہتھیں کوں چک کھڑا پیندے تے آہدا کھڑے، ہائے کاش برباد ہو ڳئے، میکوں اوں ویلے پتہ ہووے ہا میں ہتھیں دے ذریعے برائیاں نہ کراں، میکوں پتہ ہووے ہا میں پیریں دے ذریعے برائیاں نہ کراں، میکوں پتہ ہووے ہا میں زمین دی پشت تے رہ کے اللہ دی بغاوت نہ کراں، میکوں پتہ ہووے ہا کہ نامہ اعمال میݙا تیار ہوندا پئے، میں ول زندگی اپݨی سوہݨی گزاراں ہا، چنڳے عمل کر کے آواں ہا، اذاناں سݨ کے مذاقاں کریندا ہم، میں نمازیں تے لڳا ونڄاں، ابے اماں دی بات سݨ کے اڳوں بکواساں کریندا ہم، پیو ماء دیاں باتاں مناں، اللہ نے پیسہ ݙتا میں جمع کریندا ہم تے صدقے کریندا رہواں۔ ہائے اللہ، میں تاں تباہ تھی ڳیاں، میں تاں برباد ہو ڳیاں۔ اللہ فرمیندے، کھڑ، اڄاں گواہ راہندن۔ اڄاں گواہ، بندہ تاں تھئی مکا کھڑے۔ اڄاں گواہ راہندن۔ زمین آئی کھڑی ہے، فرشتے آئے کھڑن، نامہ اعمال آیا کھڑے، ݙینہہ تے رات آئے کھڑن، تے نمبر 5، ہتھ آئے کھڑن، پیر آئے کھڑن۔ ہݨ چھیواں، اڄاں کھڑے، روندا کھڑے، ہتھیں کوں چک پیندا کھڑے۔ فرشتے آکھسن، پروردگار، اے جیڑھا بندہ ہتھیں کوں چک پیندا کھڑے، ایندے رشتے دار آئے کھڑن، ایندے ہمسائے آئے کھڑن، ایندے ٹاؤن آلے، ایندی کالونی آلے، ایندی وستی آلے، ایندے علاقے آلے، ایندے شہر آلے، ایندے حق ہمسائے جنہاں نال لین دین کریندا، جیڑھے ایندے گاہک ہن، جیڑھے ایندے دکاندار ہن، جنہاں نال ایندا واسطہ، اللہ لین لڳی کھڑی ہے تے اپݨے مقدمے درج کرویندے کھڑن۔ انسان دے انسان گواہ ہوسن۔ دھی آئی کھڑی ہے، اللہ سئیاں، اے میݙا ابا ہے، جیندے ہر شے پتریں کوں ݙے آیا، میݙا کیا قصور ہے؟ اللہ فرمیسی، مقدمہ درج کرو۔ بھیݨ آئی کھڑی ہے، اللہ پاکا، ہر شے ابے کے چڑھوا کے ݙیا، میݙا کیا قصور ہے؟ بیوی آئی کھڑی ہے، اللہ، نکاح کر کے میݙے نال عدل نہ کریں ہا۔ اللہ آکھسی، مقدمہ درج کرو۔ رشتہ دار آئے کھڑن، زیادتیاں کریں ہائی، ہمسائے آئے کھڑن، کیس کریں ہا، چوریاں کریں ہا، مریندا، کٹیندا۔ اللہ فرمیسی، اتھاں سݨدے ہو ذرا۔ اللہ فرمیسی، ایں بندے دیاں نیکیاں چا کے انہیں مدعیں دے نامہ اعمال اچ پیندے ونڄو۔ حج تے 10 لکھ ایں لایا، ثواب ایندی دھی کوں ݙے ݙیو۔ عمرے ایں کیتے ہن، اجر ایندی بھیݨ کوں ݙے ݙیو۔ روزے اے رکھدا رہ ڳیا ہا، روزے دا ثواب ایندے ہمسائے کوں ݙے ݙیو۔ زیادتیاں کر رہے ہیں۔ ہر شے دے کنورٹ کرو۔ فرشتے آکھسن، پروردگارا، اڄاں نیکیاں مک ڳئن، خالی کھاتہ تھیا کھڑے، لیکن اڄاں مدعی باقی ہن۔ اللہ فرمیسی، جیڑھے بندے آئے کھڑن، انہاں بندیاں دے گناہ چا کے ایندے نامۂ اعمال اچ پا ݙیو۔ گناہ کر کے آئے بھرا تے سزا پئی ملدی ہے ایکوں۔ گناہ کر کے آئی اے بھیݨ، حق کھا ڳیا ہا تے سزا پئی ملدی ہے ایکوں۔ گناہ کر کے آئی اے بیٹی، حق مار کے آیا تے گناہ بیٹی دی سزا پئی ملدی ہے بابے کوں۔ ایندے گناہ چا کے ایندے نامۂ اعمال اچ پا ݙیو، ایندیاں نیکیاں اوݙے پا ݙیو۔ اللہ دے انسان گواہ ہوسن۔ بندہ اگر بندیاں دی خدمت کرے، انہیں بندیاں دی گواہی کوں اللہ فوراً ݙیکھ کے راضی تھی ویندے۔ جنازہ گزریے، نبی سئیں فرمایا، کیندا ہے؟ انہاں آکھے، فلانے بندے دا۔ آپ نے فرمایا، کینجھا بندہ؟ ݙاڈھا چنڳا بندہ۔ صحابہ تعریف کیتی، ݙاڈھا چنڳا۔ کئی بندے ہن نا، بڑے چنڳے ہن، ایویں ملدن تے ہاں اچ چا پیندن، ملنسار۔ میݙو ݙیکھو، میرے نبی سئیں فرمایا، وجبت۔ ول ہک جنازہ گزرے۔ صحابہ کولوں نبی سئیں پچھے، کیندا جنازہ ہے؟ انہاں آکھے، فلاں بندے دا۔ فرمایا، کیہو جیہاں ہے؟ انہاں آکھے، بس گزارا ہے، چس کائنی، لین دین دا چنڳا نہیں، ملدے جیلے منہ پٹے۔ آپ نے فرمایا، وجبت۔ صحابی آہدے، جیندی تعریف کیتی سے، تساں فرمایا، وجبت۔ جیندی اساں کوئی گلہ کیتے بھئی اے بندہ چنڳا نہ ہا، تساں فرمایا، وجبت۔ آپ نے فرمایا، جیندی تساں گواہی چنڳی ݙتی ہے، میرے نال جبریل کھڑا، اوں میکوں آکھے، اعلان کر ݙیو، ایں میت تے رب نے جنت واجب کر ݙتی۔ بندے حق اچ، اے جنازہ پڑھدے ہیں یا کائنی سے پڑھدے؟ جنازے دا کیا مطلب ہے؟ کدی سوچے وے؟ پچھو علماء کے، جنازے دا کیا مطلب ہے؟ جنازے دا مطلب ہے شرکت کر کے گواہی ݙیوݨا۔ بندے دی گواہی، گواہی ݙیوݨا، اللہ ساݙے نال جو کجھ کیتے اساں معاف کرنے ہیں، توں وی معاف کر۔ جنازے دا مطلب بندے نال، یعنی گواہی دا معاملہ ہے۔ اور نبی سئیں فرمائے نا، جیڑھے بندے دے جنازے اچ 40 بندہ موحد، شرک نہ کریندا ہووے اللہ نال، پکا توحیدی ہووے، اللہ نال شرک نہ کریندا ہووے، 40 بندہ اگر کہیں میت دے جنازے اچ شریک تھی پووے تے آکھے، اللہ اساں گواہی ݙیندے، اللہ 40 موحد دی گواہی قبول کر کے میت کوں دفن تھیوݨ کے پہلے بخش ݙے۔ سمجھ آئی؟ ہݨ حساب ذرا، میراثی مرسی اوندے جنازے اچ میراثی آسن، ٹک ٹاکر مرسی اوندے جنازے اچ ٹک ٹاکر آسن، بے غیرت مرسی اوندے جنازے اچ بے غیرت آسن، چنڳا بندہ مرسی اوندے جنازے اچ چنڳے آسن۔ چنڳے بݨوں تاکہ جنازے اچ چنڳے بندے آون۔ پہلا گواہ زمین ہے، ݙوجھا گواہ فرشتے، تریجھا گواہ نامۂ اعمال، تے چوتھا گواہ ݙینہہ تے رات، پنجواں گواہ ہتھ تے پیر، تے چھیواں گواہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اے انسان کوں گواہ بݨائے، اے انسان گواہ ہے۔ ستواں گواہ اللہ قرآن اچ آہدے، قرآن گواہ ہے۔ قرآن کیا ہے؟ قرآن گواہ ہے۔ اے قرآن قیامت آلی گواہی ݙیسی۔ القرآن حجۃ لک او علیک۔ اے اللہ، ایں میکوں پڑھیا کݙیں کائنا۔ اے اللہ، ایں میکوں ݙٹھا کݙیں کائنا۔ اے اللہ، ایں میݙے تے عمل، قرآن گواہی ݙیسی۔ اے کتی گواہ تھی ڳئے؟ ست۔ کتی؟ ایݙے ݙیہدے ہو، گواہ ڈھیر ہن۔ اٹھویں نمبر دے اتے خود اللہ دا رسول گواہ ہوسی۔ خود اللہ دا رسول۔ اللہ، وقال الرسول یا رب ان قومی اتخذوا ھذا القرآن مہجورا۔ اے اللہ، میں رسول پاک گواہ ہاں، میں گواہی ݙینا، اے او قوم ہے، اے او امت ہے جنہیں میرے قرآن کوں کلہا چھوڑ ݙتا۔ رسول دی گواہی کتنی وݙی اعتبار اور حیثیت دی حامل ہوسی۔ کتی گواہ تھی ڳئے؟ اٹھ۔ کتی؟ اٹھ۔ میݙو ݙیکھ، اللہ فرمیسی، بندے کوں میرے سامݨے کرو۔ سارے گواہیں دے بعد، اللہ دی قسم ہے، میرے کنے او وزن نہیں جو میں لفظ ٻولاں۔ اللہ آکھسی، بندیا، تیکوں اگر زمین تے اعتبار نہیں، تیکوں فرشتیاں تے اعتبار نہیں، نامہ اعمال تے اعتبار نہیں، ݙینہہ رات تے اعتبار نہیں، ہتھ پیر تے اعتبار نہیں، تیکوں اگر کہیں تے اعتبار نہیں، میں اللہ تیݙی زندگی دا گواہ۔ میں اللہ گواہ، میں عرش توں ݙیہدا ہم توں بے غیرتیاں کرنا۔ میݙی اکھ کیتے اوڈھر نہ ہو سڳدا میں۔ لا تدرکہ الابصار۔ رات دے جتی مرضی اندھیرے اچ لک ونڄے ہا، میݙے کنے نہ لک سڳدا۔ اللہ آکھسی، میں گواہ ہاں۔ اے سارے گواہ تھی کے مکمل، اللہ آکھسی، ہݨ ایکوں پکڑو، پکڑ کے ایکوں جکڑو، جیویں ماں اپݨے ٻال کوں ٻدھݨا ٻدھیندی ہے، ایویں گیند بݨاؤ ایکوں فٹ بال آلی کار۔ پکڑے وے؟ جی ہاں۔ پکڑ کے ایکوں 70، 70 گز لمبے زنجیراں اچ ٻدھو اور 70,000 زنجیریں اچ ایکوں جکڑو۔ جکڑ کے جروہ، ایکوں گھیلو، جیویں موئے گݙا کوں گھلیندے، کتے کوں گھلیندے، ایکوں گھیل کے جہنم دی بھا اچ سٹو۔ یاد رکھائے، سٹائے ایں جو ایندا سر تلے ہووے، پیر ایندے اتے ہوون، تے ایندیاں چیخاں ہی نہیں سݨنیاں۔ قرآن آہدے، جیلے پکڑی ویندے ہوسن، گھلیندے ویندے ہوسن، دھاڑ دھاڑ کریندا ویندا ہوسی، آہدا ویندا ہوسی، اللہ، ہک منٹ زندگی دا ولا ݙے چا۔ اللہ فرمیسی، بس کہاݨی مک ڳئی ہے۔ تیکوں جو آکھیا ہاسے، خطبے جمعے، قرآن، ترجمے، حدیث، ہر شے تیݙے سامݨے آئی۔ بندے دا پترا، تیں تاں کدے یاد ہی نہ کیتا ہا، نہ اذانیں دی پرواہ، نہ مسیتیں دی پرواہ، نہ نمازیں دی پرواہ، نہ حلال دی پرواہ۔ پکڑو، پکڑ کے ایکوں جکڑ کے جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙیو۔ حضرات، اگر اے گواہ ساݙے خلاف ہوئے تے اے حشر ہوسی۔ اگر گواہ اے سارے ساݙے حق اچ ہوئے، اللہ آکھسی، ایندے سڄے ہتھ اچ نامہ اعمال پیش کرو اور ایکوں پروٹوکول نال میری جنت گھن ونڄو۔ اے ایویں نامہ اعمال چاتی ودا ہوسی، قرآن آہدے، آہدا ودا ہوسی، ہاؤم اقرءوا کتابیہ۔ اے ݙیکھو اے میری ٹکٹ۔ اوئے میدان محشر اچ آوݨ آلیو، اے رب نے میکوں ٹکٹ ݙتی ہے۔ او سارے پچھسن، وے تیݙے اچ خوبی کیا ہے؟ توں کیا کریندا ہاویں؟ اے آکھسی، انی ظننت انی ملاق حسابیہ، میں ساری زندگی ہکا سوچ رکھی رہ ڳیاں، ہک نہ ہک ݙینہہ رب کوں حساب ݙیوݨے۔ بس ایہا سوچ ہئی جئیں میکوں چور بݨݨ ہی نہیں ݙتا۔ ایہا سوچ ہئی جئیں میکوں زانی بݨݨ ہی نہیں ݙتا۔ انی ظننت انی ملاق حسابیہ۔ میں ساری زندگی سوچ تے رہ ڳیاں کہ میں بابا ملݨے اللہ کوں، شرمندہ نہ تھیواں، حساب ݙیوݨے۔ ایندی وجہ توں میں بڑے محتاط تھی کے زندگی گزاری ہے۔ ول اللہ ایکوں جنت بھیج ݙیسی۔ حضرات، زمین گواہ، فرشتے گواہ، نامہ اعمال گواہ، ݙینہہ رات گواہ، ہتھ پیر گواہ۔ جب تک دعویٰ نہ کرے، کیس نہ کرے، درخواست نہ ݙیوے، ڳالھ نہ کرے، او تئیں کہیں قسم دا کوئی فیصلہ نہیں تھیندا۔ میݙے بارے اگر تساں کوئی فیصلہ کراوݨ چاہسو، پہلے مدعی بݨسو۔ میں تہاݙے بارے اگر کوئی فیصلہ کراوݨ چاہساں، تاں پہلے تہاݙا مدعی بݨساں، دعویٰ کریساں۔ دعوے دے بعد کیس سینئر کے ویسی، ول کیس دی سݨوائی تھیسی، will process چلسی۔ پہلے ہے دعویٰ، دعوے اور کیس they بعد ول اوں دعوے اور کیس دی دلیل دے طور تے گواہ چاہیدے ہوسن، یعنی دلائل چاہیدے ہوسن کہ تساں اے جیڑھا دعویٰ کیتے کہ اے زمین تہاݙی ہے، ایندے گواہ کون ہن، ایندے دلائل کیا ہن؟ تساں جو دعویٰ کیتے کہ ایں تہاݙے نال زیادتی کیتی، ایں دعوے دے دلائل کیا ہن اور ایں دعوے دے گواہ کون ہن؟ گواہ پیش کیتے ویسن، دلائل پیش کیتے ویسن، ول فیصلہ تھیسی کہ اے ہݨ معاملہ کہیں دے حق اچ ہے، کہیں دے خلاف فیصلہ کرݨے بعد دی بات ہے، کہیں دے حق اچ فیصلہ کرݨے اے وی بعد دی بات ہے۔ یعنی فیصلے کے پہلے ݙو چیزاں ضروری ہیں، دعویٰ، دعوے دے بعد گواہ۔ دعویٰ جیڑھا ہے، ہݨ ساݙا تہاݙا ساریاں دا قیامت آلے ݙینہہ فیصلہ تھیوݨا ہے، ساریاں بندیاں دا۔ مالک یوم الدین، یوم الدین، الدین دا معنی ہے جزا و سزا دا ݙینہہ، فیصلے دا ݙینہہ۔ قیامت آلے ݙینہہ تہاݙے بارے فیصلہ تھیسی، میݙے بارے فیصلہ تھیسی۔ فیصلہ رب نے کرݨے بھئی اے جنتی ہن یا جہنمی، زندگی چنڳی گزار ہن یا ماڑی، ہر بندے دا فیصلہ تھیوݨے۔ کافر ہے، یہودی ہے، عیسائی ہے، مسلمان ہے، مومن ہے، ہر بندے دا فیصلہ تھیوݨے۔ ہݨ ساݙا فیصلہ رب نے کرݨے قیامت آلے، لیکن اللہ وی ہیں اصول دے تحت فیصلہ کریسی۔ کیڑھا اصول؟ کہ اللہ پہلے بندے دی زندگی دے گواہ طلب کریسی بندے دے سامݨے۔ پہلے گواہ آسن، گواہیں دی جیڑھی صورت بݨسی، اوندے مطابق اللہ فیصلہ کریسی۔ اور مزے دی بات اے ہے، رب نے فیصلہ کرݨے، اے وی اللہ نے ݙس ݙتے کہ میں فیصلہ کریساں۔ رب نے گواہیں دے تحت فیصلہ کرݨے، رب نے اے وی ݙس ݙتے کہ گواہ کیڑھے کیڑھے ہوسن۔ یعنی اگر تساں اپݨی زندگی وچ اپݨے گواہیں کوں آپ دو پھیرݨ چاہو، پھیرو۔ گواہیں کوں اپݨا بݨاوݨ چاہو، بݨاؤ۔ گواہیں کوں تساں قائل کرݨا چاہو، کرو۔ تہاݙے کول وقت ہے، 50 سال، 60 سال، 30 سال، اے تہاݙے گواہ ہے۔ اور انہیں گواہیں تہاݙی زندگی دے بارے جیڑھا تہاݙا دعویٰ ہوسی، دعویٰ تے اساں کرݨے نا کہ اساں چنڳے عمل کر کے آئے ہیں، نمازاں پڑھ کے آئے ہیں، روزے رکھ کے آئے، اے سارا دعویٰ ہوسی۔ اللہ ساکوں زندگی ݙتی ہوئی، اساں صحیح گزاری، تلاوتاں کیتن، اے سارا دعویٰ ہوسی۔ ایں دعوے تے گواہ ضرورت ہے۔ اللہ گواہ سامݨے آنیسی، او جیڑھے گواہ ہن، او گواہی ݙیسن، یا حق اچ یا خلاف۔ جیڑھے ویلے گواہ گواہی ݙے ݙیسن، ول رب فیصلہ کریسی۔ کیس the یا فیصلے دا جیڑھا دار و مدار ہوندے، او گواہیں تے ہوندے۔ ہݨ میں اڄ دے جمعے اچ تساں معزز احباب کوں، دوستیں کوں، سامعین کوں صرف اے ݙسݨا چاہنداں قرآن و حدیث دی روشنی اچ کہ قیامت والے ݙینہہ ساݙی زندگی دے مقدمے اور کیس دے گواہ کون ہوسن؟ ساݙی ݙینہوار دے، ساݙی رات دے، ساݙی خوشی دے، ساݙی غمی دے، ساݙی زندگی اچ جو کجھ تھیندا پئے، ایندے گواہ کون ہوسن؟ اے قیامت والے ݙینہہ گواہ پیش تھیسن، اللہ دی عدالت لڳسی، رب فیصلہ کرݨا ہوسی۔ ہݨ او گواہ جیڑھے ہن، او اساں ڳولݨے ہن بھئی کیڑھے ہن۔ اساں گواہیں دا تذکرہ کرݨا اور انہیں گواہیں نال بݨا کے رکھݨی ہے اور انہیں گواہیں دا خیال کرݨا ہے۔ جیویں دنیا دی کہیں عدالت اور کیس دے بارے ساکوں پتہ لڳ ونڄے کہ اے ساݙے گواہ ہن، تے اساں انہیں کوں پیکج ݙیوݨ دی کوشش کریندے، لالچ ݙیوݨ دی کوشش کریندے، آفر ݙیوݨ دی کوشش کریندے۔ بھائی، کیا چاہندے؟ جو مطالبہ ہے تیݙا، اساں پورا کرݨ تے تیار ہیں، گواہی ساݙے حق اچ ݙے۔ اللہ سوہݨے نے گواہ ݙس ݙتا اور اللہ نے فرمایا، گواہ لالچ توں پاک ہن۔ تساں اگر اے گواہ اپݨے حق اچ ٻلاوݨ چاہندے ہو، ول وی تہاکوں طریقہ ݙسیساں۔ اگر تساں اپݨی مرضی کیتی، گواہ تہاݙے خلاف تھی ڳئے، ول وی تہاݙی اپݨی مرضی۔ بس میں مختصر جئیں وقت اچ، اے جمعے دا خطبہ بڑا قیمتی خطبہ ہوندے، ایندو توجہ ضروری ہے۔ سڄے کھٻے نہیں ݙیکھݨا پوندا، ٹیک نہیں لڳݨی پوندی، انتہائی دلیری نال، ہوشیار تھی کے، توجہ نال جیڑھا بندہ ایں خطبہ جمعہ کوں سݨے، نبی صلی اللہ علیہ وسلم نے اوندے بارے خوشخبری سݨائی ہے، بشارت سݨائی ہے۔ اور ایں خطبے دے نال، ایں خطبہ جمعے دے نال اڳلے جمعے خطبے تک اٹھ ݙینہواراں بندے گزارݨیاں ہوندن۔ اے اٹھ ݙینہواراں اوں بندے دیاں سوہݨیاں گزرجن جیڑھا بندہ خطبہ جمعہ کوں غور نال سݨے، اوندے اچ تبدیلی آندی ہے۔ اگر او توجہ کرے، سمجھے، اوندے اندر تقویٰ پیدا تھیندے، اوندے اتے اثر تھیندے، اور او باتیں کوں سمجھدے، او ول مزید محتاط تھیندے۔ وت اڳلے جمعے ٻیا خطبہ، ول اڳلے جمعے تک محتاط۔ ہیں واسطے نبی علیہ السلام فرمائے، جیڑھا بندہ ترائے خطبے جمعے مسلسل بلا ناغہ چھوڑی کھڑے، نہیں پیا سݨدا، سمجھو ایندے دل دے اتے اللہ منافقت دی مہر لا ݙیندے، یعنی او بندہ منافق بݨ ویندے۔ ایندا بڑا اثر ہے، خطبہ جمعہ دا بڑا اثر ہے، لیکن شرط ہے کہ بندہ انتہائی توجہ نال سݨے۔ میں صرف اڄ دے جمعے اچ عام فہم آسان انداز اچ تہاکوں، ساکوں، آپ کوں، ہر مسلمان کوں او گواہ ݙسݨا چاہنداں جیڑھے گواہ قیامت آلے ݙینہہ ساݙے گواہ ہوسن۔ تے تاں اللہ فیصلہ کریسی، ورنہ اللہ فیصلہ نہ کریسی۔ کیونکہ اللہ ایویں فیصلہ کر ݙیوے، ہو سڳدے بندہ اعتراض کرے کہ ایں نہیں، جیویں اللہ تیں فیصلہ کیتے۔ ہݨ اللہ نے فیصلے کے پہلے گواہ پیش کرݨا۔ پہلا گواہ، ݙوجھا گواہ، تریجھا گواہ، چوتھا گواہ۔ اے گواہ جیڑھے شریعت اچ موجود ہن، قرآن اچ موجود ہن، حدیث اچ موجود ہن، اللہ نے ݙسائن، اللہ دے رسول پاک نے ݙسائن۔ وقت مختصر ہے، تساں نال نال یاد کریندے ہو۔ ونڄ کے اپݨی بیوی کوں ݙسو، اپݨے پتر کوں ٻلہا کے روٹی ٹائم، کھاݨے ٹائم کوں ݙسو، اپݨے پوتریاں کوں ݙسو، اپݨے ݙوہتریاں کوں ݙسو، بھئی اساں سݨا ہے۔ خطبہ جمعہ تے قیامت آلے ݙینہہ ساݙے جیڑھے گواہ ہوسن، او فلاں فلاں ہوسن۔ لہذا گواہیں دا خیال کرݨا چاہیدا ہے، اپݨی زندگی کوں محتاط طریقے نال گزارݨا چاہیدا ہے۔ پہلا گواہ، اللہ تعالیٰ نے قرآن مجید ذکر فرمائے، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها۔ اے سورۃ الزلزال، بڑی مشہور سورت ہے۔ نبی علیہ السلام نے ہک وار فجر دی نماز ہے سورۃ الزلزال پڑھی، پہلی رکعت اچ ہی سورۃ الزلزال پڑھی، ݙوجھی رکعت اچ ہی سورۃ الزلزال پڑھی۔ اے سورت زلزال دا معنی زلزلے والی سورت، ہلا ݙیوݨ والی سورت۔ ایندے اندر اللہ نے ہک گواہ دا ذکر کیتے، ایں واسطے ہلا ݙیوݨ والی سورت، ایندے اندر زلزلے دا ذکر ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، میں پوری سورت دی تفسیر یا سمجھاوݨ یا ترجمہ کراں تے وقت ساتھ نہ ݙیسے۔ میں صرف ایندے وچوں گواہ دا ذکر کریساں جیڑھا رب نے گواہ دا ذکر کیتا۔ اللہ تعالیٰ نے فرمائے، جیڑھے ویلے زلزلہ آسی، بندے گواہ، قرآن گواہ، تے رسول پاک گواہ، خود اللہ گواہ، اور حدیث اچ آندے روزہ گواہ۔ ول بندے دا اپݨا مال گواہ۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں اے جیڑھی 50، 60 سال دی زندگی ہے نا، مختصر، کوئی تمیز نال، کوئی حیا نال، کوئی بندے ریت اللہ گزارݨ دی توفیق ݙیوے، ورنہ اوسن قبراں، پوسن خبراں، کیوں غافل تھئیں دیوانہ، کر یاد خداوند باری کوں، اے بے عقل انسانا، یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اللہ نیک، چنڳے، صالح، اپݨی رضا آلے کم کرݨ دی، عمل کرݨ دی توفیق بخشے۔ میرے نبی سئیں فرمائے، میری امت دے لوکاں دی عمر دی جیڑھی ایوریج ہے، او 60 سال ہے۔ 60 سال توں اتے اے بونس سمجھو، بونس، اللہ ولوں بونس سمجھو۔ ایں بونس کوں تے کم از کم اللہ دی رضا واسطے گزارو۔ کہ جنیاں وݙیاں راتاں ہن، نمازیں دی پابندی، اللہ اللہ، یار کم مکدن، دنیا دے یار دھندے مکدن۔ اچھا، تیں نماز نہیں پڑھی دکان دی وجہ توں، میکوں اے ݙسا تیری دکان دا مسئلہ حل تھی ڳئے؟ نہیں تھیا نا۔ ٻیا گاہک، ٻیا گاہک، ٻیا گاہک۔ جیڑھی وجہ توں توں دین کولوں دور ہیں، کیا او وجہ پوری کر ڳئی؟ کائنا۔ ایں واسطے میں ہتھ ٻدھ کے آکھساں، زندگی دا کوئی، اڄ کیا پتہ ساݙے جنازے دا اعلان تھیوے، کوئی پتہ تاں کائنی۔ بس خدارا کجھ رب والے پاسے آؤ، کجھ دین والے پاسے آؤ، کجھ مسجد والے پاسے آؤ۔ اوئے قرآن کلام پڑھیا کرو تاکہ قیامت آلی ساݙے حق اچ گواہی ݙیوے۔ بندے نال زیادتی نہ کیتی کرو تاکہ ساݙے حق اچ گواہی ݙیون۔ زمین دی پشت تے رہ کے اللہ دی بغاوت نہ کیتی کرو تاکہ زمین ساݙے حق اچ گواہی ݙیوے۔ اللہ توں دعا ہے، اللہ پاک ساکوں سوہݨی زندگی گزارݨ دی توفیق بخشے۔ جو گناہ تھی ڳئے، اللہ اڄ جمعے دا ݙینہہ ہے، اساں توبہ کرنے ہیں، پکی توبہ کرنے ہیں۔ توں دلیں دے راز ڄاݨدا ہیں، مبارک گھڑی ہے، اللہ ساکوں معاف کر ݙے، اللہ ساکوں توفیق ݙے کہ اساں چنڳے کم کروں۔ اللہ ساکوں ہر قسم دی آزمائش توں بچا۔ اے اللہ، ساݙے اتے اپݨی رحمت کر کے ساݙی اے جیڑھی زندگی پئی گزردی ہے، ساکوں ایں زندگی اچ ایمان دی لذت، اسلام دی لذت نصیب فرما۔ وآخر دعوانا ان الحمد للہ۔